जनाब सैयद अदनान साबिर शाह साहब बेहल शबीय जुलजनाब बरामद कराएंगे और शबीय ताबूत सरकार इमाम हुसैन अलैहि सलाम। जो कोई भी मांगे अदा करता है रब्बे मशरिकैन, जो कोई भी मांगे अदा करता है रब्बे मशरिकैन, और करीब है इतना के दरहन के सतो चैन। رحم اللہ من کرل سورہ فاتحہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم دعاگو ہاں خالق لم یزل تو نے اس مقام تے ٹورا یا قبول فرمائے جو بیمار ہیں صدقہ بیمار کربلا دا مولا صحت دے وے مجمع کافی ہے تے امین تھوڑی ہے تواڈے واسطے دعا کرن دکھنا جو جھولیاں اولاد نرینا دیاں خواہش مند و طلبگار ہیں مولا اولاد نرینا عطا فرمائے بھائی عمران کو مولا حیاتیاں اللہ بچڑا عطا فرمائے ہر مومن و مومنات دی نیک دلی حاجت کو مولا قبول فرماویں اس اوکھے دور وچ ہر شریف ازادار دی مولا عزت محفوظ فرماویں اس مشن وچ اس ازاداری وچ یہ دامے دگنے سکھنے جتنا حصہ رلائے مولا ان دی نظر نیاز لنگر توام اپنی بارگاہ وچ قبول فرماویں اساں ساراں دی آخری تحقیق دعا ہے ساڈے وارث سے حقیقی دجل ظہور ہو مولا انہاں گناہگار اکھاں کو امام دی زیارت دے قابل چاہ باواز بلند تر صلوات اجازت ہے میں عقیدے دی نماز شروع کروں اگر جناب دی طبیعت طاہر و پاکیزہ ہوئے تو میں جناب دے سامنے تطہیر والے گھرانے دا ذکر کراں سی زندگی دا کوئی پتہ نہیں جی بسم اللہ مسائب اج میں رج کے پڑھساں تو ساں جتنا سن سو میں اتنا ہی پڑھساں ہے اجازت میں نوکری شروع کروں ساں اعوذ باللہ من الشیطان اللیم الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا علی تو ہیں مرا امام مومن تے منافق دی پہچان الحمدللہ رب ال العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین الصلاه والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين الصلوات کافی مجمع صلوات کم از کم صلوات تعالیٰ تک پہنچے ایسی بلند تر سید سکلائن
الشمس المشرقين والمغربين جد الحسن والحسين ابو القاسم محمد صلوات عزار ابو بساوه فاوين لأتاوين وبرواوين لزربات وليين في يوم الخندق افضل من عبار دات سقلائين و سبتائین الحسن والحسین دوے ہاتھ بلند کر کے نعرہ حیدری ہستے رہو تسا کوئی دکھ نہ دیکھو تسا خوش نصیب ہی وے مک گیا محرم حسین دا تے بہن دا شروع تھی گیا میں نے دیکھنا محرم مک گئے لیکن تہاڈی حسرت نہیں مکی اس سپیکر دی آواز میری پردہ دار ماواں بہناں تک پئی وندی ہے چھیکڑی مکانے زندگی دا کوئی پتہ نہیں او میری پردہ دار ماواں بہناں اس تاں پردے سلامت رہے تسیں خوش نصیب ہی وے جو تہاڈے رون تے پابندی کوئی نہیں رون تہاڈے واسی چ نہیں ہے کرن تہاڈے واسی چ شام ہو گئی ہے مٹی تے بہ کے اتنا سوچ تہاڈے ساڈے رون تے پابندی کو نہیں صدق تھی ونیا کربلا دے میدان چ اک بہن اتہائی جیڑی ڈاویں دے ڈیں دیگرے لے دور بہ کے آدی اللہ جانے کوئی پردیسی ٹر گئی ہے کوئی مسافر کرن سلام اخیر دایا ملے حرام تفین دیا فاکون لزال آیا میں کوئی نہیں ولنا کیوں جو موت دوائیں دا چپ کر گئے ہو جلا حسین چھیکڑی سلام کی توزی بی بیاں چپ کر گئی ہیں کرن سلام اخیر دایا مڈے حرام تے بین دیا تاکو ڈزان آیا میں کوئی نہیں ولنا کیوں جو موت دوائیں دا سپیکر دی آواز سارا تک پہنچ دی پئیے غریب اوکھے ویلے بھین دیا کو مجبوری زہر کی تی کیری مجبور سیادہ دا اگتا واسطے آلے زنگیا کیوں جلاش چینداری اڑ جی دے دا موڑے گگنا ان امات دے دل وچ جی جی نو کرن جی نو کرن جی نو کرن او کرن سلام اخیر دایا ملے حرام تے بھائیں جنہ دے ہاتھ کھلن تو آگوں لزنے آیا میں کوئی نہیں ولنے کیوں جو موت دوائیں او جوانو او غیرت مندو اگے تائی واسطے آلے زنگیاں
ਹੁਣ ਜੀਂਦੇ ਦਾ ਮੁੰਡੇ ਖਖਿਨੋ ਇਹਨੂੰ ਮਾਤ ਦੇ ਦਿਲ ਕਿਹੜੇ ਪਾਸੇ ਲੇਖਾ ਯਾਰ ਹੁਣ ਜੀਂਦੇ ਦਾ ਮੁੰਡੇ ਖਖਿਨੋ ਇਹਨੂੰ ਮਾਤ ਦੇ ਦਿਲ ਹੌਸਲੇ ਨਾਲ ਹੌਸਲਾ ਬੜੇ ਹੌਸਲੇ ਨਾਲ ਬਾਬਾ ਔਖਾ ਮੈਂ ਸਾਹਿਬ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਇਹ ਗੱਲ ਹੁਸੈਨ ਕੀਤੀ ਕਹਿੰਦੇ ਨਾਲ ਕੀਤੀ ਇਸ ਦੁਆ ਕਰ ਛੋੜੋ ਸੋ ਊ ਭੈਣ ਨਾਲ ਕੀਤੀ ਇਸ ਜਿਹਦੇ ਬਾਰੇ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ ਫਰਮਾ ਗਏ ਅੱਲਾ ਕਹਿਣਾ ਤਿਜ ਕਿਸੇ ਨਬੀ ਕੋ ਇਤਨੀ ਜੁਰਾ ਤਾਲਾ ਫਿਰਾ ਨਹੀਂ ਦਿੱਤਾ ਜਿਤਨੇ ਬੁਲੰਦ ਹੌਸਲੇ ਵਾਲੀ ਹੁਸੈਨ ਕੋ ਭੇਣ ਅਤਾ ਕੀ ਤਦੀ ਲੋਹੇ ਦੀ ਅੱਖ ਨਹੀਂ ਮੈਂ ਕੁਲੈਸ ਹੁਸੈਨ ਜੋ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਕਰਬਲਾ ਦੀ ਸ਼ੇਰ ਦਿਲ ਖਾਤੂਨ ਕੋਈ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਬੀਬੀ ਰੋ ਗਿਆ ਦੀ ਤੂੰ ਕਰਨ ਸਲਾਮ ਆਖਿਰ ਦਾਏ ਮੈਡੀ ਅਮੜੀ ਦਾ ਸ਼ਰਮਾ ਮੈਂ ਸਮਝ ਗਈਆ ਵਾ ਜਰੀ ਗਰਜ਼ ਪਿੱਛੇ ਹੀ ਵੀ ਵੈਸ ਕੁਝਾ ਸੁਣੇ ਪਹਿਲਾ ਚੱਲ ਜਾ ਫਾਤਿਆ ਅਕਬਰ ਦਾ ਮਾੜੀ ਸੈਨ ਨੇ ਰੋ ਮਾਤਮ ਕਰ ਯਾਰ ਉਠ ਵਨ ਨਾ ਆਖੇ ਤੂੰ ਅਮੜੀ ਕੋ ਮੈਂ ਕੋ ਭੈਣਾ ਨਹੀਂ ਉਹ ਪਹਿਲੇ ਜਲ ਜਾਵਾ ਦੀ ਅਕਬਰ ਦਾ ਮਾੜੀ ਸੈਨ ਨਾ ਰੋ ਉਠ ਵਨ ਨਾ ਆਖੇ ਥੋਮੜੀ ਕੋ ਮੈਂ ਕੋ ਭੈਣਾ ਨਹੀਂ ਹੁਸੈਨ ਹੌਸਲਾ ਇੱਕ ਵਾਰੀ ਹੌਸਲਾ ਬਾਬਾ ਪਹਿਲਾਂ ਇਸ ਤਿਆਰੀ ਦੇ ਸੁਣਾਵਾਂ ਜਾਂ ਡਰੈਕਟ ਸ਼ਹਾਦਤ ਚ ਪੜੋ ਸ਼ਹਾਦਤ ਪੜੋ ਚਲੋ ਮੇਰਾ ਤਾਂ ਦਿਲ ਹੀ ਜੋ ਤਿਆਰੀ ਵੀ ਸੁਣਾਵਾਂ ਲੇਕਿਨ ਟਾਈਮ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਹੈ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਕਬਲ ਇਸ ਦੇ ਕਿ ਮੈਂ ਸ਼ਹਾਦਤ ਵਾਲਾ ਹਿੱਸਾ ਸ਼ੁਰੂ ਕਰਾਂ ਇਹ ਪਿਛਲੇ ਇਸ ਤੋਂ ਪਿਛਲੇ ਸਾਲ ਇੱਕ ਮੁਆਇਜ਼ਾ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾਉਣਾ ਜੋ ਤੇਰੇ ਸਹਿਨੇ ਦਿੱਲੀ 'ਚ ਬਹਿ ਗਿਆ ਤਾਂ ਮੁਕਾਨ ਇੱਥੇ ਹੀ ਪੂਰੀ ਹੋਵੇ ਸੀ 10 ਮੁਹਰਮ ਸੰਦੀਲਾਂ ਵਾਲੀ ਕੋਟ ਕਰਮ ਸ਼ਾਹ ਸਾਦਾਤ ਮੇਰੇ 'ਤੇ ਹੁਕਮ ਕੀਤਾ ਜੋ ਹੁਸੈਨ ਦਾ ਜਾ ਕਰੇ ਖਾਨਦਾਨੀ ਜਾ ਕਰੇ ਸਾਕੋ ਅੱਜ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਮੁਕੰਮਲ ਸ਼ਹਾਦਤ ਸੁਣਾ ਮੁਕੰਮਲ ਸ਼ਹਾਦਤ ਪਹਿਲੇ ਸੁਣਾ ਜੋ ਭੇਣ ਚੜ੍ਹਾਇਆ ਕਿਵੇਂ ਮਾਡਾਲਾ ਇਨ੍ਹਾਂ ਆਵਾਜ਼ਾਂ ਤੇ ਰਹਿਮਤ ਨਾਜ਼ਿਲ ਫਰਮਾ ਸ਼ਬੀਰ ਦੀ ਜ਼ਰੀ ਨਾਲ ਹੱਥ ਮਸ ਵੰਤੀ ਵੰਜ ਰੇ ਕਬਰੇ ਹੁਸੈਨ ਜੀ ਨੋ ਕਰਮਾ ਬਾਅਦ ਦੀ ਸੁਣਾਵੇਂ ਜੋ ਉਮਤ ਲਹਾਇਆ ਕਿਵੇਂ ਇਹ ਅੱਬਾਸ ਦੇ ਇਲਮ ਤੇ ਮੇਰੇ ਹੱਥ ਇੱਕ ਮੌਜ਼ ਹੈ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡੇ ਤੱਕ ਪਹੁੰਚਾਵਣੇ ਇਵੇਂ ਸਾਹਮਣੇ ਕਨਾਤ ਲੱਗੀ ਹੋਈ ਹੈ ਜਿਵੇਂ ਹੁਣ ਕਨਾਤ ਹੈ ਇਤਨੇ ਫਾਸਲੇ ਤੇ ਮੈਂ ਪਹਿਲਾ ਹਿੱਸਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਨਾ ਜੋ ਭੇਣ ਚੜ੍ਹਾਇਆ ਕਿਵੇਂ ਜ਼ੁਲਜਨਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਪੈਰ ਮਾਰਨੇ ਸ਼ੁਰੂ ਕੀਤੇ ਨੇ ਮੋਮਿਨ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਏ ਮੈਂ ਕਿ ਪਰੇਸ਼ਾਨ ਨਹੀਂ ਵੋ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦਾ ਜ਼ਾਕਿਰਾਂ ਸਹੀ ਅਦਾਂ ਮੈਂ ਸਮਝ ਗਿਆ ਅੱਜ ਡਾ ਮੁਹਰਮ ਹੈ ਤੇ ਇਹ ਆਪਣਾ ਸਵਾਰ ਗੁਲੈਂਦੀ ਵਧੀ ਹੈ ਬਦਨਸੀਬ ਹੱਥੇ ਜਿਹੜਾ ਸੀਨੇ ਤੇ ਨਾ ਸੀ ਬਦਨਸੀਬ ਆਖੇ ਜਿਹੜੇ ਇਸ ਮਾਹੌਲ 'ਚ ਨਾ ਵਸੀ ਮੈਂ ਦੂਜਾ ਹਿੱਸਾ ਜਿਹੜਾ ਅੱਜ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾਵਣ ਉਹ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੇ ਮੈਂ ਬੰਦ ਪੜਨ ਉਹ ਜ਼ੁਲਜਨਾ ਆ ਕੇ ਚੱਕਰ ਮਾਰੀ ਕਨਾਤ 'ਚ
میں کہ سیہ زیادہ کنات تھٹا اے ہون آپ ڈساونا چاندی ہے چڑھایا تا بھینے لتھا کی میں پتہ نہیں کیرے بندے دا ہاتھ سینے تے آسی کیرا ماتمی چوہے ہاتھ رکے سی عباس دے علم تے میرے ہاتھ تھے سیہ زیادہ کنات تھٹائیے زلجنا ٹر کے گئیے آپ گوڑی اتھائی لئیے سپاسا لا کے حسین دا زلجنا شہید ہو گئیے تے میں اتھے ہکا گل کیتی ہے حسین دا زلجنا تو ہی خوش نصیب ہے قسمت حسین تری بھین دی جیری بھرا دی لاش تو انج کر کے چپ کر کے ٹر پئی جی میں لگ دئی کچھ نہ ہوئے سا رو گنو زندگی دا کوئی پتہ نہیں زندگی دا کوئی پتہ نہیں پن گھن پنن دے ویلے یار بھین نال ودا کر کے سیدھا ہے عمر ابن سعد لانتی دے خیمہ کول سارے بے شمار کرو حقل ماریس عمر باہر نکل تے کی سمجھا تیری میری جنگ پانی دیئے حسین نیزہ زمین اچ مارے پانی دا فوارا نکلے سیدہ دے دیکھی گن تے یاد رکھیں اے کائنات دیاں زمینہ تے پانی ہنی میری ماں دی ملکیت صاحبے شکڑ گنو لیکن سونے سونے موتین جرے تھوڑے جن ٹیمی تھوڑے جھولیاں جی پاونے جے وصول کرو تا لگتار تسا رو نو سنگ دے لگتار اگر کوئی رنے تا حسین دا سجاد بابینا فرمین دے راندے زندگی دو چیز آمانت چا رکھا ہے جوانی اکبر دی غیرت سجاد دی الحمدللہ جی نو کرم پانی دی جنگ نہیں حسین حجت تمام کیتی ہے حجت تمام کی سید علیہ میں نہیں چاندہ جو میرے نانے دی امت عذاب آوے آج بھی توں رہ راستے آون میں تے کو اکبر عباس قاسم اون محمد سارا دے خون معاف کرنا تھوڑے بندہ ہے کیتی ہے اے ماما بہنا دے وین گوائی دے سن اے خون سستے ہیں کیا بات کیا بات حسین حجت تمام کی ایک گل حسین کیتی ہے ایک کمینے دے جواب سنا ہوا ایک کتا پر ہاں تے منہ کر کے آدھے فوج نہیں بھی بچی کہیں ویلے بال چاہی ودا ہونے عباس تے وڈا مان ہوئی تے عالمدار علم چھوڑ گئے اکبر تے کو چھوڑ گئے کلہ رہ گئے اپنے بچن دے اولے ودا گلنے آخری بندے تک میں فقیر سیدی ہر چہرے تے نگائے ان میرا ہاں لکسی تے میں درد گھن کے ویسا بھیل تک جو اتنے قدر دانج پڑھام تے ملتان اللہ قدر نہیں کیتی میرے بزرگ دے قیمتی جملے دی جڑیں گے گل کیتی ہے نا جو اپنے بچن دے اولے ودا گلین دے اکھا واس پہین سیدہ دے کمینہ اکبر عباس قاسم دے بعد میں کو نمرے سو میں آپے مارو ایسا کیرے پاسے دیکھا یار انہاں ہتھاں دی خیر ہوئے جرے ذکر دی سار بلندی کی تے بلند پہ تھی ننی یار کیا بات ہے یار میں راضی ہوں میں اللہ تو عدت راضی جوانیاں نصیب ہونی ماں پیوں کو نصیب ہونی جی نوکرہ سی نوکرہ بابا نیاز حسین ٹیم نہیں جی بسم اللہ توڑ تک ہاتھ نظر آگئے نسا الحمدللہ یہ گل کی تھی نا جو فوج نہیں بھی بچی آج میں تک اڈسے سا باوے آسا تسے ہوں اسا لڑ دے کی میں میں کرے نا چار علم نصب مشرق تو گھن کے مغرب مغرب تو گھن کے شمال شمال تو گھن کے جنوب تک میرے نصب کردہ چار علم تیرا ہک سی پئی کسے ہک علم دی حدود کو کراس چکرے میں بیت چکرے سا کیا بات کیا بات کیا جوانیہ نصیب ہوں جوانیہ نصیب لیکن ملتان علیہ گلہ میں ڈو کرنی ہے یار وین میں رج کے چکرے سا انصاف نال دسائے جائیں عباس جائیں بہادر کو پہ بند رکھا ہا
وہ اگر آپ جنگ کریا تا عدل ہی بولو عدل نہیں تو حسین امام نے حسین تو امام ہے امام عدل ہوندا نا سیدہ دے اتنی مولت دے میں اپنے شیر کو پابند رکھا میں سجنہ کو اجازت مانگینا یہ گلہ ہی تُسا سمجھ گئے ہو تا مسائل پورا ویسی ہن دسا حسین کیرے سجن کول کیویں اجازت منگی پہلے منہ پھر گیا اس مدینے دو نانا نانا میں بڑی کوشش کیتی ہے جو تیری امت عذاب تو بچ ونجے اے رہ راست نہیں آندے اجازت تے میں لڑا نبیاں دے سردار دے روزے چوازی لڑنا نے دی کوئی منع نہیں بھی ہر چہرے تے میری نگاہ ہے ہر چہرے دی میں زیارت کی تھی کھڑا اے بہنی دے بھرائی بیٹھے ہو تے بھراواں دیاں بہناں دے بہنی میرے کناں تک پے آندن دوجھے نمبر تے ولا ڈٹھس مدینے حسن دے روزے دو حسن بھراواں دے بدلے بھرا گھندن حسن میں نچڑے دا کھڑا او بھی آئے کھڑن جنہ تیرے جنازے تیر مارے جنہ دے ہاتھ کھلے نو سینے تے آسن اجازت ہے میں لڑا حسن دے روزے چواز یہ برادی کوئی منع نہیں بھی حسین جتنا لڑ سنگنے لڑ میں جان دا اکبر دے بات تین چوکھا لڑنے ہون منہ پھر گیا اس نجف بابا علی ماں پیو کو نصیب ہوئے جوان اوکھا رونن میں دیدہ پیاں تو سویر دی مجلے شروع تھئیے تیرے رون لگیں اوکھا رونن لیکن بابے نے فرمین دے رانے ہیں جو رو پوئن تا چالی چالی سال رات رونن ماں پیو کو نصیب ہوئے بابا علی جی بسم اللہ تیری تلوار زنگ علودہ ہو گئی ہے اجازت ہے تیرے دشمنہ دے خون نال تیری تلوار سراب کران نجا فچوں علی بادشاہ دے روزے چوازی حسین لڑنا آوی تا میڈیاں شکلان لے بچڑے کو اجازت دیتی میڈا عباس تا ہاتھ ملے اندہ ٹور گئے حسین تیرے ہاتھ کوئی تلوارا نہ پڑھن دے لیا دے الحمدللہ میں متحمل تھی کیسے واسطے پردا کھڑا جو ہکی کلاس تو رسین دل مقصد مکانے جری تسا پہلے ابتدائی چڑی تھی ہاں اے ہین ترائی جازتاں توارے حصے دیاں تسا حق ادا کر چھوڑے اے جریاں سین کو مکان نے بنائی ہیں چوتھی جازت انہاں دے حصے دی ان انہاں دے وین بلند تھی سین آخر تے غریب دا منہ پھر گے جنت البقیہ دو اما ماما دی اجازت نہیں ماما دی دعا ہوں دی اما میں کو دعا کر چھوڑ اجازت ہے میں لڑا جنت البقیہ میری سین دے روزے چوازی حسین لڑ سی ماں دی منع کو نہیں بھی حسین تو جان دے نا میرا پاسا حال تک زخمی ہے حسین جڑا میں آنکھا نہ لیا نماز دوے لی دیر نہ لاویں حسین اے نہ سمجھے تو کل ہو سے جنتے جنتے تیرا گھوڑا ہو سی میرا ہاتھ پاسے تے میں تیرے نال ہو سی اللہ اکبر اللہ اکبر بس ختم میں کو خیرات ہی مل گئی ہے میری سوچ تو بسات تو ڈھیر رو بیٹھے یہ آواز بات سنگ دی تو ودھا چاہ جو انہوں نے آواز بات گئی ہے جنگ کرنی شروع کی تیس بس ختم جنگ کرنی شروع کی تیس میں امنا دیا فوجہ میسرہ دو دوڑی ہیں میسرہ دیا فوجہ میمنہ دو دوڑی ہیں تے غریب ہکا گل کی تیے کھڑ کے لڑو تو سا میرا اکبر مارے کھڑ کے لڑو تو سا میرا عباس مارے کھڑ کے لڑو تو سا میرا پینگا تک نہیں چھوڑا تو سا مہمان مارے تو سا نادان کچھ ہے دو حملے میں حسین بادشاہ دے سنے میں تے اس تو بعد دو یا چار وین چوتھا حملہ حسین بادشاہ بڑے جوش نال کیتے غصے نال کیتس شام ہو گئی ہے اذانہ دا ٹیم ہو گئی اذانہ آن لگ گئی ہیں سیدہ تورا مہمانہ ہتھ بدی کڑا انصاف نال دسو غصہ انسان کو کس ٹیم آن دے بولو جرا نقصان سامنے ہوئے نا نقصان سامنے ہوئے میرے کل پوچھ دے وے نا تب میرے عقیدے مطابق
حسین دا اکبر تو بھی اکبر نقصان ہے عباس. سونی قدر کتنی سونی قدر. حسین دا غصہ کس ٹائم ودا, جذبات کس ٹائم ہے حسین کو, جدا چوتھا حملہ کر کے ولاں دا تے حسین دے گھوڑے دا گزر ہوئے عباس دی لاش دے نال. جملہ بڑا اوکھا ہے, دل تے چوٹ لگے سید سمجھ کے حسین دا ذاکر سمجھ کے معاف کرے. فرات دے کنارے خون دے وچ لت پت عباس دی لاش, جت جت ہائی عباس. میں پہلے معذرت کیتی ہے, جملہ اوکھا لگے سید سمجھ کے معاف کرے. میں آخیا جت جت ہائی عباس. آ میرے سر تے قرآن رکھ, کربلا دے میدان چ سب تو وڈا قداوری عباس ہے. شام ہو گئی ہے, میرا اللہ جڑے روندے بیٹھن انہاں دی اکھاں اتنے تک بند نہ تھی من جتنے تک کربلا دی زیارت نہ ون کرن. سب تو چھوٹی قبر عباس دی ہے, جنہاں دا سینہ نہیں دکھدا. وجہ ہی کوئی, حسین ہاتھ لیندا گے عباس تقسیم ہوندا گے, حسین ہاتھ لیندا گے عباس ونڈیندا گے. جتھ جتھ آئی عباس ہر ٹکڑے چواز ہے مولا جنگ کرنی آوی تو نوکر کو دس تارے ہاتھ کوئی تلوار نہ پڑ دے ڈاہ دے. اے تارے حصے دا پنجواں حملہ, اس تو بعد وین اے انہ پردادار ماما بہنا دے حصے دا. میرا نہیں, میں ایران دے کالے میں دین دی زبانی ٹی وی تے سنے اور سارے خاندان دی عادت ہے جہاں دا جملہ ہوئے ہوں دا نا چچینے. ایک عالم دین ایران دا او پردہ پی آئی سی پنجواں حملہ کر کے ولہ آندہ ہانا, در خیمہ تو چھوٹی بھین سڈے حسین علیہ حسین میں ڈوا بے شک سا کٹ گنو اوہی میں پردے پین وقت دیاں واگاں روک کے حسین مرتجز دیاں واگاں موڑین تے خیمہ دے قریب آ کے فرمیندن بھین نا وہاں نا شام تک سچیندی ونجے ہا جو میری اولاد کو نہیں. میں سڈے حسین آیا نہیں, آیا کھڑا جلدی دس دشمنا کو تڑے ویر دی انتظار ہے, تڑے پھرا کو حق دی انتظار ہے. جڑے ادب نال تعلق رکھ دیو بی بی آدھی سڈا اسے واسطے حسین آپ دس بچہ تو ساڈا کوئی نہیں, سید سجاد بیمار ہے باقر تلیاں بیٹھے ملے. حسین میں کوڑا سال سنگنا ہے جنہا مرتجز کو تو باہر نینا ہے تیرے گھوڑے دے پچھو بھائدہ کون ہے. فرمیندن بین اوکا سوال کی تے جواب سن, میڈا نانے نال ہائی لین دین, میں کچھ اون دے ادھار لہین کچھ اون میڈے لہاں ونین. اکبر آئی نانے دیا شکلا آلا, اکبر دے گھوڑے دے پچھو میں دوڑا ہم سنیان, میڈے گھوڑے دے پچھو میڈا نانا دوڑ دا ود. بس ختم. اے ہنے شبی آونی حسین بادشاہ دی. او میرا ویر سن گن سنی شیعہ دا مشترکہ مجمع, انہاں بچوں کو چپ کراؤ. نیاز حسین, امام حسین علیہ السلام دی نا تصویر ہو سی. جی بالکل, جڑا میں اشارہ کرے سا میں کو پڑھن دے سو شبی باد گھننا سو اے مکان اس حسین. جی بسم اللہ, جی بسم اللہ. ہاں حسین بادشاہ دی شبی آونی ہے تے اصل تصویر شبی دے اوتے اس زیارت ہی کر گن سو تے رو کے اپنی اپنی حاجتیں پن گن سو. اور سنی سی آدھا مشترکہ مجمع, میرا ویر اسا حیوان دے پجاری نے اندی وفا اتنی ہے جو اسا پیر چمنے تے چم دے راس. وجہ ہی کوئی, جدا اکبر عباس قاسم سارے چھوڑ گئے ہیں کلا کھڑا رہی ہے, چھڑا کھڑا نہیں رہی اندی وفات تو سن آون والے تیر ہی جھلیندا رہی ہے. نیت ذاکرہ کول سنتے رہتے ہو جو ستارویں قدم تے کو پتہ لگے, کدی سوچے جو کی میں پتہ ہوں ہاتھ کھول بے یہ کوئی وزن سمجھیں دا آئی.
ਬਾਬਣ ਫਰਮੈਂਦੇ ਰਹਿੰਦੇ ਹਨ ਜਿਹੜਾ ਹੁਸੈਨੀ ਦੀ ਜ਼ੀਨ 'ਤੇ ਆਇਆ ਮੁਰਤਜਿਜ਼ ਕੋਈ ਇਵੇਂ ਪਤਾ ਲੱਗਦਾ ਆਈ ਜਿਵੇਂ ਰਾਹ 'ਚ ਕੁਰਾਨ ਆ ਗਏ ਕਿਹੜੀ ਸੋਹਣੀ ਜ਼ਾਕਰੀ ਦੇ ਗਏ ਯਾਰ ਰਾਹ 'ਚ ਕੁਰਾਨ ਦਾ ਕੋਈ ਵਜ਼ਨ ਹੁੰਦਾ ਜਿਹੜੇ ਮਾਤਮ ਪੇ ਕਰੇ ਕੋਈ ਵਜ਼ਨ ਹੁੰਦਾ ਪਤਾ ਕਿਵੇਂ ਲੱਗੇ ਉਹਲੇ ਪਤਾ ਲੱਗੇ ਜਿਹੜਾ 17ਵੇਂ ਕਦਮ 'ਤੇ ਇਹਦੀਆਂ ਵਾਗਾਂ 'ਚ ਕਾਲੇ ਬੁਰਕੇ ਵਾਲੀ ਬੀਬੀ ਦਾ ਹੱਥ ਹੈ ਮੁਰਤਜੀਜ਼ ਤੂੰ ਦੌੜਦਾ ਵੱਧਦਾ ਪਿੱਛਾ ਡੇਕ ਤਾਂ ਸਹੀ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਜਾਣ ਪੀਏ ਹੁਣ ਸੀਨਾ ਪਿਆਰਾ ਨਕਰ ਮੁਰਤਜੀਜ਼ ਦੇ ਅੰਦਰ ਤੱਕ ਇੱਕ ਮਹੀਨੇ ਦਾ ਤੀਰ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਪੈਰ ਦੀ ਸੱਜੀ ਤਲੀ 'ਚ ਲੱਗਾ ਹੋਏ ਯਾਰ ਵਫਾਤ ਤਾਂ ਸੋਹਣੀ ਘੋੜੇ ਦੀ ਮੁਰਤਜੀਜ਼ ਆ ਕੇ ਤੀਰ 'ਚ ਮੂੰਹ ਪਾਤਾ ਤੁਸਾਂ ਜੋ ਕਹੇ ਬੰਦੇ ਦਾ ਕੰਡਾ ਕੱਢਣ ਲੱਗੋ ਪੈਰ 'ਚ ਕੰਡੇ ਤੋਂ ਡਿੱਗ ਸੋ ਨਾ ਇਹ ਅੱਬਾਸ ਦਾ ਆਲਮ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਤੇਰੀ ਵਫਾ ਦਾ ਸਦਕੇ ਜੈ ਘਰ ਦੇ ਘੋੜੇ ਇਤਨੀ ਵਫਾ ਕੀਤੀ ਮੁਰਤਜੀਜ਼ ਦੀ ਅਜੀਬ ਹਾਲਤ 'ਤੇ ਛਿਕੇਂਦਾ ਤੀਰੇ ਡੇਦਾ ਸ਼ਬੀਰੇ ਸਯਾਦਾ ਲੈ ਕਿਆ ਡੇ ਦਾਏ ਕਿਆ ਨਜ਼ਰ ਆਂਦੀ ਆਦੇ ਮੌਲਾ ਜੇ ਸੱਚ ਪੁੱਛ ਲੈ ਨਾ ਤੂੰ ਨਜ਼ਰ ਆਂਦੇ ਨਾ ਤੇਰੇ ਦੁਸ਼ਮਣ ਦਿਸੀ ਨੇ ਸਯਾਦਾ ਦੇ ਮੁਰਤਜੀਜ਼ ਮੈਂ ਨਰਗਾ ਦਾ ਚ ਰੁੱਝ ਗਿਆ ਨਾ ਮੈਂ ਨਜ਼ਰ ਨਾ ਮੇਰੇ ਦੁਸ਼ਮਣ ਨਜ਼ਰ ਆਉਂਦੇ ਦਿਸਦਾ ਕਿਉਂ ਜਿਹੜੇ ਹਲਕੇ ਦੇ ਮਾਤਮੀ ਬੈਠੇ ਹੋ ਆਪਣੀ ਜ਼ਬਾਨ ਚਾਲੇ ਮੌਲਾ ਜੇ ਸੱਚ ਪੁੱਛਦੇ ਮੈਂ ਕੋ ਜੋ ਨਜ਼ਰ ਆਉਂਦੇ ਜਿਹੜੇ ਚਾਦਰ ਜੋ ਮੈਂ ਕੋਈ ਮੈਂ ਲੱਗਦਾ ਜੋ ਜਾਈ ਖੜੀਏ ਮੈਂ ਕੋਈ ਵੇ ਲੱਗਦਾ ਮੜੀ ਮਿਹਨਤ ਘੜੀ ਕਰੇ ਨੀ ਹੈ ਮੇਰੇ ਬਚੜੇ ਦੀ ਬਾਰ ਸ਼ਾਬਾਸ਼ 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 ਮਾਤਮ ਕਰਨ ਵਾਲੇ ਮੈਂ ਕੋਈ ਵੇ ਲੱਗਦਾ ਹੈ ਜਾਓ ਚਾਈ ਖੜੀ ਤੀਰ ਛਿੱਕੇ ਛੜਾ ਤੀਰ ਬਹਿਰ ਨਹੀਂ ਆਇਆ ਖੂਨ ਦਾ ਫੁਆਰਾ ਬਹਿਰ ਮੁਰਤਜੀ ਜਾ ਕੇ ਪੇਸ਼ਾਨੀ ਰਗੜਨੀ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਏ ਸਯਾਲਾ ਦੇਖ ਕੇ ਪਿਆ ਕਰੇ ਨਾ ਤੜੀ ਬੇਰ ਵਾਸਤੇ ਨਿਸ਼ਾਨੀ ਪਿਆ ਬਣੇ ਨਾ ਮੇਰੇ ਗੋਲ ਬੁਝੀ ਮੇਰਾ ਬਿਰਾ ਗਿਨ ਕਰ ਮੈਂ ਅਗਲੇ ਹੁਸੈਨ ਸਲਾਮ ਦੇ ਨਾ ਅਲਾ ਵੀ ਰੰਜੀ ਨਥੀ ਵੇ ਮੇਰੀ ਸਕਤ ਮੁੱਕ ਗਈ ਏ ਅਲਾ ਵੀ ਰੰਜੀ ਨਦੀ ਵੇ ਮੈਂ ਗਰੀਬ ਤੀਰ ਛਿੱਕੇ ਅਜੇ ਮੌਲਾ ਮੈਂ ਮਜ਼ਦੂਰੀ ਕੀਤੀ ਇਹਨਾਂ ਨੇ ਦੇਖੋ ਜਿਹੜਾ ਮੈਂ ਮੰਗਵਾਇਆ ਸਾਂ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਮੈਂ ਮਜ਼ਦੂਰੀ ਕੀਤੀ ਹੈ ਮੈਂ ਕੁਝ ਰਾਤ ਦਿਓ ਸਯਾਦਾ ਦੇ ਕਿਆ ਡੇਵਣ ਜੋਗਾ ਜਿਹੜੇ ਫਿਰਾਵਾਂ ਵਾਲੇ ਬੈਠੋ ਅਲੇ ਉਹ ਕੁਝ ਮੰਗਜ਼ਾ ਜਿਹੜਾ ਤੁਸਾਂ ਦੇ ਸਕਜ਼ੋ ਸਯਾਦਾ ਦੇ ਕਿਆ ਡੇਵਣ ਜੋਗਾ ਆਪਣੀ ਜ਼ਬਾਨ ਚਾਲ ਦੇ ਮੇਰੀ ਜ਼ੀਨ ਤੇ ਬਹੇ ਤੇ ਕੋ ਗਿਨ ਵਦਾ ਅੱਜ ਨਾਨ ਕੇ ਸ਼ਹਿਰ ਵਿਚਾਲੇ ਵਾਨਾ ਖਸਾ ਹਸਨ ਨਦੀ ਕਬਰ ਉੱਤੇ ਗਿਨ ਆਪਣਾ ਵੀਰ ਜਿਹੜੇ ਮਾਤਮ ਪੈ ਕਰੇਂਦੇ ਹੋ ਇਹ ਗੱਲ ਤਾਂ ਘੋੜੇ ਕੀਤੀ ਸਯਾਦਾ ਦੇ ਨਰੂਆ ਮੈਂ ਲਹਿ ਬੈਠਾ ਮੇਰੀ ਮੱਕ ਗਈ ਹੈ ਤੋਂ ਵਲ ਵਨ ਖੈ ਮੈਂ ਗਾ ਦੋ ਪਗ ਤਲਵਾਰ ਜੀ ਕਿਹੜੇ ਪਾਸੇ ਦੇਖਾਂ ਅਜੇ ਹੁਸੈਨ ਕਹਿਵਾਨ ਕੋ ਖਾਲੀ ਵਲੇ ਸਯਾਦਾ ਦੇ ਖਾਲੀ ਨਾ ਵਲੇ ਦਾ ਜਿੱਕਾ ਦੀਆ ਮੈਂ ਉਜਰਤ ਦੇਵਾਂ ਅਜੇ ਕਿਹੜੀ ਉਜਰਤ ਸਯਾਦਾ ਦੇ ਵਾਦਾ ਪਿਆ ਕਰੇ ਨਾ ਕਿਉਂ ਮੈਂ ਤੱਕ ਜਾ ਕੇ ਮਜ਼ਮੂਨ ਮੈਡਾ ਪੜਸੀ ਸ਼ਬੀ ਤੇ ਬਣਨੇ ਜਿੱਥਾਂ ਪਰਾ ਮੱਠੀ ਸੇ ਚਾਰ ਸਾਲਾਂ ਦੀ ਸਯਾਦਾ ਦੀ ਪੈਰਾਂ ਚ ਬਹਿਰਾ ਸੀ ਤੇਰੇ ਪੈਰ ਚੋਂ ਕਿਆ ਸੀ ਬਹਿਰ ਨੇ ਮੈਂ ਬਾਬੇ ਦੇ ਸੀਨੇ ਮਾਤਾ ਕਰ
جی بابے دا گھوڑا بہر نے او مے بابے دے سینے دا سمڑ روگنو زندگی دا کوئی پتہ زندگی دا کوئی پتہ نہیں قربانیاں کیتیاں ہوسن اے جڑے چھوٹے بال بیٹھو تواڈے ساڈے بچے قربانی دے جانور نال بڑے مانوس ہونے ن پیار کریں نے رنگ کرے نین گلیے پھر نین آ میرے سر تے قرآن رکھ جدہ کسان دے ٹائم آوے تواڈے ساڈے بال منہ پھیر نین تواڈے بال کس دا حیوان نہیں دیکھ سکدے حسین دی دھی کس دا امام دیتھے تواڈے ساڈے خاطر کر تواڈے ساڈے بال کس دا حیوان نہیں دیکھے حسین دی دھی کس دا امام آ میرا بارو آقا اپنے محباں دا گواہ بنوان اے ہاتھ قبر حسین توائی لگن جی تواڈے زادے بال کس دا ایوان نہیں لے لے علی دی دھی کس دا امام جذبات تے قابو رکھائے زندگی دا کوئی پتہ نہیں ای کمینے بوسا گائے محمد دی پہلی بیعت بھی کی تھی پہلی ضرب چلائی ہے ضرب آدھے کے کوئن مولا درجات بلند کرے قبلہ نسیم رضوی لاہور آئے دے انہیں فرمائے لغت ضرب دیوے تعریف جیوے قصاب حدیت مرین دے چوتھی ضرب چلائیے جڑے دھیاں والے بیٹھو مری سین دے بیا بس کوئی نہیں لگا پیو دی لاش تے آ چھڑیے قاتل دے گو ہاتھ بن کے آ دیا ہن ضرب مار ایدے بعد میں کیا کرنا بی بی آ دیا بابے درلے کو چھوڑ بابے دے سینے نہیں لبنا میں کیا نہیں یہ میں تے کو آتا ہے میں دعا پیا منگنا میرے ڈکھنا ہر کہیں ہاتھ سینے تے آگے دعا منگی کرو شالا کوئی دھی پیو کس دا نہ دیکھ جی میرا بھائی آدھے حوصلے نال چلو ترے وینن وین اکھین میں حوصلے نال کرنا بہ کے پھر زندگی دا کوئی پتہ اے ضربہ چلیں دائے جدہ اینا بھی ضرب چلائی ہے میری سین دا بیا واس کوئی نہیں لگا مقتل دا دوڑی ہے چاچے دلاش دا دے کیا دیے بیٹھا سائیں کٹ کٹ او قتل کریں جائے میرے پیو کوش میں رکمینا ہر ضرب دیتا ہے جا ماتم کرو ماتم جنہ دے ہاتھ کھلیں سینے دے ہوئے حوصلے نال ہن ڈوبن وت بے شکنا سن ڈوبن ایڈا بھی ضرب چلائیے جد جہویں ضرب چلائیے ایڈا حسین دا خون نہیں نکل ایڈا ٹھڈا ساہ نکلے سیادہ دا ٹھڈا جا کیوں بڑھیں دے جے ہاتھ پاؤنا اندے تا کٹی گئن اے آدھے میں ضربہ چلے نا تیرا لہو نہیں نکلدا سید آدھے کانڈ کار میں تیری مدد کرن آدھے کریم جو ہے اے کتے دے بچا آدھے میں کان کی دیے میری اکھا نہیں ڈٹھا کنا سنے حسین پی آدھا میں زہرا گال تو گال چا آدھے بابا گال چا او میں دے کاتل تھاک بھی ہے آدھے میں گال چا کچھ نہیں لگتا جی
میرے دھیان لے بیٹھے ہو ہن مر دیا مار ونجو میں تنا لکا سنگدا ای حسین دے سار کتاں تو جدا کیتا ہے چاہ کے ٹرے چار سالاں دی بچی دی کیری حالت ہے قاتل دے پیچھے جھولی بنائی ودی ہے منت کر کے آ دیا ہاتھ کاٹ میں دے پیو دی زلفا چو با زندہ کو مدفا دا کنڈ خالی دیکھ گنو شبی اے میرے مولا دی شبی پہ آدھی ہے جڑے امتیاں نہ دی گئے مت جنازے دے پچھوں بھیڑا وال کھالی ودی پھیر دے وہیں سنے وان جڑے ماتم پکڑن دیو خیمہ دے دار تے کھڑ کے جڑا علیہ سین وین کیتا سنے وان بی بی آ دی وا قادر دی تقدیر ماتم کرو رہا ویران اللہ دے ہوا میں کو لٹ گیتا ہے تقدیر رہا ویران اللہ دے ہاتھ تے پی مان بنے دی بھلا کھلا ہے سمر شری رہا میں حسین